حلو عيالي فديس ود عرقي زقدام تنص خين خمس عينت قالت سمت لها ساعة خمسة وخمسة دسيت لي غرزخي نام ويبتعم مرة القدنك مالتي جن سلام نايتشانا ليت خطت التامينكم احنا دخول أنا سلام أملاخي مسكن ببنأخمو سلامكم بزح ترفيو للينا والخب ያው ቤተሰብ እንግዲህ ተፈውን ነው በአጋጣሚ ድምጽይውን ሰዓል ሕዝን ነው ማለት ሰዓል ካገዛና ሙጻይ የለይና እንኩል አትላ ገዛና እና በብናኹም በድጋሚ ሰላምኩም ብዝሕ ትርፍ ይበልና ወልኩም ባርኸስ ቻናል ሐደሽ ትርኹንኩም ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ሆኖ ማለት ቤተሰብ ደማ ሙሉምድ ላይ ካና ጽድኾነ ሪትኹም ኣብ ኮሜንት መግማት መበረታኹም ይፈለየን ማለት እዩ ሎማ አንተ ደማ መጸና አኹ ማለት ቤተሰብ አሌክስና ሊል ሕዛ መጸናኹ ማለት ሃም ብልሙድ እና ትማሊ ሁላትና ምንፈልጦ አሌክስ ንልሊ ከቢድ ፕራንክ ይገርዋ ማለት በሐቂ ቃሪድና አስነሕናውን ለኻደ ማለት ለሕናውን በጣም ይኻውድና ቤተሰብ ልትመልከቱውን በጣም ደኻብድ ምክንያቱም ጥኑስ ኾይንኻ ቅርጽ ደስ ይብልን ወብጣም ታይ خشምጥ ይፍለጥ ምን ይፍለጥ ቅርጽ ገጽል ወአትኾይን ከምዝ ስፖርት ስርሕ ወይ ገዛ ተሐበ ገለክለካ ከለሱ አይኻስ ክንዳይን ሃም ድኸፍ ክንዳይን ሃም ድስማካ ቤተሰብ ከቢዱ ማለት እዩ ቃሪዶና በጣም ያነ ማለት ያው ቤተሰብ ተሰማዋ መጀመሪያ ታረዶ ሞክራ ግን ጭራሽ ክሰምዓውና ይኻሊ ደጋግሞ ረይዛ خبصر ስፖርት ስረታ ያክትኮን ለኽ ብቃጣን ክንሃለኽ ኤልፎቴክ ከዝግን በጣም ጸለኪ እና ንምንታ ምስተል ዋይ ታይዚ ቀን ቅድሚት ኺን ድሕሪት ኺለ ይፍለጥ ኮይኑ የውልዋ ማለት ቤተሰብ እንግዲህ ያው ናቱ ቆልዓት ሸክማ እንግዲህ ጥኑስ ትኾን ለኻለለ ላብይ ቅርጽ ኻላብይ ሽምጥ ኻላብይ ሐቃ ይፍለጥና ብቻ ለኾነ ለዓል ኻለ ሰውነት ኻስ በእውነት ወያ ህፃን ቆልዓ ሕስኻ ገለስ ለይናት ኻ ጸውር ኻስ በቀን ሰውነት ኻስ እንትን ይሉለካ ቃሪሰ ትናግርካ ለዓል ኻ ኳስ ሰውነት ኻ ስቅቅ ይለካ ገለቃ ማለት ሕውሱስ ስለትል ሰውነት ኻ ገለ ምግጅፍ ስለትል ሰውነት ኻ ለዓል ኻ ስቅቅት ለኻ በእውነት አነ ለዓለይ እንደይ ሃሙ የነብረ ማለት እና ቤተሰብ ሕዝ ግን ተባዕል ኻ ተሐስወ ገለ حقيدو وسخ حقيدو بتاع مرقد كلا لالخ تحسمو كوسخ همز عينت قالات تسمع لها بتعني خبير مالتي بيتسمنا كسمع عاقسي حق او حالتي انا مالتي بتعمي انا معه انقدر ولا برانكي هون جن نمر عليه نشتن عيد حسي دخل نالس بك تخوري أقسم معي جلسيت الدخان من تهم زعينت قالت الناقر إن الأخور راد حرقني أو أبركا كلها مصر له مور وبيزاخ برانكي بيزاخي كل ديال له بيزاخي كاميرا يحزن نخو قلت ولا من مسمعاس تيتي ما تسمعي خالتي مالتي بتعمي أخور يا بيتسا مكنياتو أنا يحزن لي حق مالتي هذا تنسق أريد همزة تولس ነገራት ንሽተይ ነገራት ለብጣዕሚ ኻተካ ወደቅ ኣብ ቀረባ ይኻጥ ንስ ትኾን ተለኻ ልክ ሓም ህፃን ህፃን ልቀይር ነገር ህፃን ልቀይረካ መንፈስ ነው በእውነት በሐቅ ማለት ወያኔ ንሽተይ ነገርስ በጣም ተካ ወደቅ እቅልለ በኸይትርኢ ልክ ሓም ህፃን ይኻ ተቀየር ሁሉ ነገራት ኻ ባህሪያት ኻ ገለና ንምኹራይ ደማ ቀረባ ይኻ ትኾን ቤተሰብና ቃሪዶ ሃምዝ ዓይነት ኻብድ ነገር ትጸውያ ولا قليل ነገር بتعم لخريكا مالتي اي انا بونت احزن لي ان لما انتينا يقرتا فيديو مصنورو يقرتا حتى يمصنا ساون حالي ابرانك غوراتو مالتي ያው ናብ ትግራይ ክኸዲ ኣነ ቃይት መቸነስ ኻስ ለይት መቸኻኒ ክኸዲ ይብላ ሳንጣል ዕላት ኸዲ ኣሞክራ مالتي ቤተሰብ حنو يا لي فديس وداركي ولدنا حنا أفودي لما أنت مالتي بيتسا
إنك خدي قال تاي خوين خن من تاي تخدي تلا قايت متشني سخاس للي تمتشخنا أنا خدي هنا عدينا بيتسوي الحشني أولادته مالتي تاجرك تايبدلك تاجر الخلي يقولوا بقى يتمتشغني سأخص اللي يتمتشن خدي استمر صن أخوي ويا أولاده مالتينا بس قطعمي لقح أعمل سالقح فيديو جن زخلو تسارحوا فيديو أو كومنت حماق قالت كلا من تانيين توليني توزحوا قلا لولو بزحت كومنتات أنه مالتي بيتسب حق مالتي تجارسي سارق البلع دام سارح البلع عين فوتي بحق مالتي بونت إيشي إن تحب رانك لي تجاور إن حدث لهم فيديو لسارح سي تاي أمه تاي أم مشتي تاي أم كسارح له تي يوتيوب تاي أم كسارح له وعدس لهم فيديو سارح مين ورلو هيوتهم يغير له تاي ملكتكم حماق قالت لا جمركم نين تاي مو برانك مقار بركدي خوين بحق مالت نايلو ما انت نايت مالي همزة عينة برانك يتقارا قلي نورو منهم بزح ما يخوني نوعا نوعات تالت هزوجن نايلو ما انت نايك ارتا فيديو اللي صار حسو بس تمج الرشاكا ولا لا فيديو كامج الرشارنا مفرد يلمدنا مالتي تاي مخانو كير انا جاف حزنا لا تعرف نقوي سوات بزحاتينا مالتي لا حدا كومنتر انا بالعلس ناتو تدرخنا هكا حدا صبو تصحفا لعليلا كادا مصنا صبو نغير نصحف حدا حما لعل تصحف للا ناتو تدرخنا حما لا صحفنا نقول سوات بزحاتينا مالتي ازن حزتاي مخان لي رأخم برانك دو تاي لي رأخم سكان مجارش على لا جمرخم نين تفاتحنا يدو بصبو نغير رمزي وأنتم زي برانك من قراء وندي جمروا برانك يقدر خامس عينت نقر كيسرح خاسي ناينا هزب الرئيك كايلي ناينا هزب التاوع كايلي بحق مالتي ورأيد فوتي ناينا سام حبش همزي تسرحوا همزي تقور نتولد القدح ما نقر أصيا في فيديو تتخونس إشي هاهم تلهم برانك سايسيت برانك من قارسي هيتس أقام نوي بقى أنا يتمشخاني نبيت أسايك خادي أصلا لو لتسي قانيني يتولون من تايم زعينت في دحسكم تمتصو وابصبو رمزنا يسل شوكم يدقلا تايم محزمكم أصدالكم فرانك ندحليت قاور استاي حزمكم أتصو كل جزي كوي هوني حاسة المسألة كل جزي كوي هوني فيديو نكسرح لخونا أجندا يكون لخونا صبو يكون حماس كل جزي هوني المسألة قاماتي فيديو نكسرح بزح تحسب بزح تستنتن قال بقى بزح خب فيديو بيتسرنا لخونا برانك تتقورو تل صارحو تل غيرو سي صبوي كاحنا ون اتي فيديو كان مجرشا لنا تنفرد كان مجرشا سمعنا قدامنا كومنت نصحف صبويو هالتي بانا مالتي بونت اللي نايلو ما انت فيديو بقى كابل على جمهور سكت نينيا يتول اللي بقى نينيا يتول لا جمركم لا مساخم እና ኣነ عم ሓንቲ ትመልከትት በቃ ሕማቅ ተገብሮም ሕማቅ ተሰርሖም እውን ዝኾነ ትመሃረሉ ነገር ጽቡቕ ኮይኑ ግን ኩሉ ሕማቅ ይኹን ጽቡቕስ ለትምህርቲ ልክንመሃረሉ እዮም ነምጽውና ቤተሰብ ኣቀድኩም ኣይትጽረፉ ኣይትዝለፉ ተኽእልኩም ኣተባብዑ ተለይ ኮይኑ ኣዳምጽኩም ላይ ገብርኩም ውጽ ሕማቅ ቃላት ሕማቅ ኮሜንት ተይጽሓፍኩሚ ሸተትኩም ውጽኡ ሃልቲ ማለቲ ቤተሰብ በሐቅ ማለቲ እና ወደት ሓወተይላ ነንሽትኩም ሃምዛ ዓይነት ነገር ተለይ ትገብሩ ተኽእልኩም ትንከባኸቡ ካልእ ፕራንክ ምግባር ሞሉ ነግን ዛናይ ጥንሲ ዛናይ ቅርጽ ትልዋ ግን በሐቂ ብጣዕሚ ንስምዓካ ማለቲ እና ናይ ለማዓንቲ ቪዲዮ ይመስል ነብሩ ማለቲ ቤተሰብ እንግዲህ ዕብስስለ ፍንጨይ ዲዩ ቆረረይ ዲዩ ምንም ግርሜ ልብል ብቻ እዚ ልመስል ነይሩ ብቐጻሊ ቪድዮ እስካብ ንራኸብ ተሰናዩ ጸጽብኹና አልኹ ብዚያ ክሳናበተኩም ማለቲ ቤተሰብ እና በድጋሚ ቤተሰብ የሆንኩም ላይክ ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኹኑ ማለቲ ቤተሰብ ድማ ብሉውን ላይክ ኣናጽሪእተኹም ሸር ብምግባር ምብርታዕኹም ኣይፈለየኒ ማለቲ ኩራተይ
እና ብድጋሚ ሰሰናይ ውፅእ ጽቡቕ ጥዑም መመቸእ ነበረ ንዓኹም ላበልኹ ብዚ ክሰናበተኩም እየ ማለት እዩ ቤተሰብ ባይ ባይ